Cours théorème de Gauss, page 14. Donc on continue toujours la région 2 et on arrive au quatrième point. On applique le théorème de Gauss. إذا هنا طبقنا نظرية غوس. ماذا تقول نظرية غوس؟ التدفق فيه يساوي تكامل E2 دي اس جي 2 هنا جداء سلمي بالطبع عبر اس جي 2 يساوي مجموع كلية على epsilon 0. Donc on applique le théorème de Gauss. Donc ici, on va juste remplacer. Alors, si nous avons une distribution de charge surfacique sigma, nous avons le flux, on a trouvé que c'était E 4pi r au carré. La charge grand Q, c'est sigma 4pi r au carré sur epsilon 0. On trouve E2 égale à sigma r2 sur epsilon 0 petit r au carré. إذن هنا نعوض عندنا حالتين. إذا كان عندنا توزيع سطحي التدفق هو دائما E2 4 بي ار مربع في الحالة هنا وحالة هنا. الشحنة دائما كيو إبسيلون 0 ولكن هنا الشحنة غران كيو تساوي سيغما 4 بي ار كاري. إيسي غران كيو est égal à رو 4 دو بي ار كوب. ففي الحالة توزيع سطحي نجد E2 يساوي سيغما ار مربع على إبسيلون 0 بتيت ار مربع. وفي الحالة الثانية نجد E2 يساوي رو على 3 إبسيلون 0 ار grand R مكعب على petit r مربع. ولكن في الحالتين dans les deux cas on peut remplacer ici on laisse grand Q et on trouve que E2 est égal à grand Q sur 4 pi epsilon 0. On trouve que E2 égale à grand Q sur 4 pi epsilon 0 petit r au carré est égal à KQ r au carré. Donc qu'est-ce qu'on remarque? On remarque que dans la deuxième région, le champ, il est équivalent, est équivalent à un champ, le champ d'une charge ponctuelle grand Q se trouvant à une distance petit r. إذا ماذا نلاحظ؟ لاحظ بأن في الجهة الثانية لما نبحث عن الحقل في الجهة الثانية فالحقل يساوي حقل شحنة غران كيو شحنة نقطية غران كيو توجد على مسافة بتيت ار. إذا هنا هذه النتيجة ممكن نستعملها لما نريد حساب الحقل في نقطة توجد خارج الكرة. فممكن نقول بأن هذه الكرة هي عبارة عن شحنة نقطية غران كيو والمسافة ما بين النقطة التي تريد في حساب الحقل والشحنة النقطية هي بتيت ار كما لو أن كل الشحن متمركزة في مركز الكرة إذا هنا الحقل يساوي ك في الشحنة Q على المسافة بتيت ار au carré. Ok. Donc ici nous avons calculé le champ. Alors on va passer une deuxième étape maintenant. On peut déduire le potentiel électrique. إذا الآن ننتقل إلى سؤال ثاني. إذا بحثنا الحقول في كل الحالات في كل الجهات. الآن نستنتج الكمول الكهربائي. إذا دائما نطبق العلاقة dV يساوي ناقص EdL. هنا مركبات E. هنا بما أن عندنا تناظر كروي هنا نأخذ الإحداثيات الكروية. الإحداثيات الكروية عندنا بالنسبة عندنا R تيتا وفي ولكن اللي يهمني هو R لأن المركب الحقل E بالنسبة لتيتا وفي 0. دونك هنا معليش هنا العبارة ما حبيتش نمدها لأن مهما كانت فهذا يساوي 0. داكور. دونك dV في حالة التناظر الكروي يكتب على هذا الشكل يساوي ناقص EdR. إذا نعوض. نبدأ الآن في لحساب الكمول نبدأ بالجهة الثانية. Donc alors pour calculer le potentiel on va commencer par la deuxième région. Pourquoi on commence par la deuxième région? Parce qu'on veut utiliser le fait que le potentiel à l'infini est nul. لماذا نبدأ بالجهة الثانية هنا؟ نبدأ بالجهة الثانية لنستعمل خاصية الكمون. نعتبر أن الكمون في ما لا نهاية معدوم
الما لا نهاية موجود في الجهة الثانية وليس في الجهة الأولى، لذا بدينا بالجهة الثانية. داكور. إذا دي في 2 نعاود يساوي ناقص موان او 2 دي ار. دونك او 2 نخلي هنا الشحنة غران كيو. نعاود عوضت هنا او 2 ب كا كيو على بوتيت ار او كاري. هنا تركت خليت هنا الشحنة غران كيو من بعد نعوضوها. إذا موان كا كيو sur petit r au carré. هنا عوضت الحقل. داكور. دونك تكامل دي في 2 تكامل دي في 2 سي في 2 اي تكامل موان كا غران كيو ار او كاري دي ار. اذا انا خرجت كا و كيو، يبقى لي تكامل ناقص 1 على ار مربع دي ار وناقص 1 على ار مربع دي ار. التكامل هذا يساوي 1 على ار. دونك هذا يساوي كا كيو على ار. ولكن هنا كذلك بما أن ما حددناش الحدود هنا للتكامل، نزيد هنا الثابت سي. سي تري امبورطون. داكور. هنا نعتبر أن الكمون معدوم في ما لا نهاية. دونك on considère que le potentiel est nul à l'infini. Donc c'est-à-dire que c'est-à-dire que V l'infini est égal à 0. C'est-à-dire que quand R tend vers l'infini, V l'infini est égal à 0. Alors si je mets ici quand R tend vers l'infini, alors limite de V2 quand R tend vers l'infini, هذا يؤول إلى الصفر يبقى لي C. ولكن limite de V2 quand R tend vers l'infini c'est V l'infini، و V l'infini يساوي صفر، وبالتالي فالثابت هنا C يساوي صفر. إذا تلاحظوا لماذا بدينا الجهة الثانية لنستعين بهذه الخاصية أن الكمون في ما لا نهاية معدوم.